نظر وچ خدا نظر آوے تینو اپنا سینا جلاون دی پئی ترا بندا پرچے تو دار کنے بولا چٹی پر پرانی جت کرن لگے میری ستا سری کو قرآن دی قسم چا کے پیدا اون تے نہ بھی بولے راضی ہو کے ٹوٹ جاندا مگر جے سید چپ رہے گا قرآن دی قسم تو کی سفر کر سا سید نے ہاتھ بڑھ دے اس کی شدت میری تعریف کرو علی دی نظر وچ خدا نظر آوے تینو اپنا سینہ جلاون دی پئی علی نال سجے پھرا بھی نیر لگے زمین مل کے بہ جائے خدا نظر آوے تینو اپنا سینہ جلاون دی پئی علی نال سچے پھرا وی نی رل دے تینو کوڑیاں نال مسجد نبوی اللہ دے نبی دا سر سجدے وچ پشت تے حسین بادشاہ بلکہ ایویں آکھاں نہ نہ سجدے وچ پشت تے نماز سبحان سجدہ طول ہو گیا نمازی اٹ اٹ کے ڈک دے پن ایویں آکھاں تسبیح دی ہاد مک گئی بے ہاد دی ہاد نہ مکی شبیر بیٹھا صحابہ نو سجدے سجدے بتاون
ਮੈਂ ਤੁਸੀਂ ਸਮਾਪਤ ਨਹੀਂ ਫਰਮਾਇਆ 14ਵੀਂ ਸਦੀ ਦਾ ਮੁੱਲਾ ਦੀ ਅੱਗ ਤੱਕ ਪਾ ਕੇ ਚੱਲ ਕਰਕੇ ਮਿਸ਼ਨ ਦੇ ਲੋਕ ਮੈਂ ਚਾਰ ਗੱਲ ਕੀ ਆਪਣਾ ਚਾਰਿਆ ਸੋਨਾ ਲਾਲੇ ਖੁਦਾ ਦੇ ਨਾਲ ਆਵਾਜ਼ ਖੋਲ ਦੋ ਹੁਣ ਤਾਂ ਮੈਂ ਮੈਂਬਰ ਛੱਡਣ ਲੱਗਾ ਤੂੰ ਵੇਖ ਮੁੱਲਾ ਕੀ ਤਕਦੀਰ ਦਾ ਤੇਰੇ ਕੋਲ كابلو كاربال جدعان ਤੈਨੂੰ ਚੋਰ ਸਾਰੇ